In the history of conflict between East and West, the mightiest battle between Christianity and Islam. A holy war in the name of religion. For the first time, the story of the Crusades from an Arab perspective. Crusades began with the goal of capturing the Holy Land for Christianity. Yet over the years, it evolved into something entirely different. Innocent وضع استراتيجيته في نظرية أن العالم الإسلامي هذا يمثل أمامنا حية. هذه الحية لا تموت إلا بقطع رأسها. والرأس في العالم الإسلامي حتى يومنا هذا هو مصر. إذا وحنت مصر فقد سقط العالم الإسلامي كله. Once more, the holy city of Jerusalem would fall to the Crusaders. But this time, through the conclusion of an infamous treaty. ملك محروم يتوجه لتنفيذ الهدف الأسمى للمشروع الصليبي الذي تقوده البابوي. وإنه ينزل القدس ولم ترك نقطة دم واحدة ويتسلم المدينة دون قتال ببلاش. But after 200 years of bloodshed, the Crusader presence in the East was brought to its ultimate end. لقد قاتل الصليبيون بضراوة لأنهم لا يصدقوا أن لحظة الرحيل أتت. In the fourth and final episode of this series, the story of the Muslim liberation of the Holy Land from the Crusades. The year 1193. Damascus. The capital of the Ayyubid state. A dynasty founded by Salah Ed-Din Al-Ayoubi, known in the West as Saladin. The Kurdish officer had risen to become the ruler of a powerful and united Muslim front against the Crusades. Six years earlier, he had crushed the Christian forces at the Battle of Hattin and opened the way to the liberation of Jerusalem. But in the spring of 1193, after a brief illness, Salah ed-Din died, leaving the mighty Muslim state in the hands of lesser men. خلفاء صلاح الدين كانوا بيتقاسموا حكم مصر والشام والعراق. والحقيقة كانوا فشلا وإخفاقا يعني على غير شاكلة مؤسس أسرتهم. وبينما اكتسب صلاح الدين شرعية وجوده وشرعية بناء دولته من تبني مشروع الأمة في الدفاع عن مقدساتها ضد الصليبيين، لجأ هؤلاء الخلفاء إلى سياسة رد الفعل وعدم المبادرة واللجوء قدر الإمكان إلى السلام. The First Crusade, a century earlier, had succeeded in establishing four Christian enclaves in the Levant and above all, in the capture of Jerusalem. The Second and Third Crusades, each led by powerful and famous European monarchs, had ended in abject failure.
By the end of the 12th century, after 100 years of Muslim fight back, the territory under Crusader control was reduced to a tiny coastal strip in the Levant. The Crusaders were forced to adapt and revise their targets. أدركت البابوية صاحبة المشروع الصليبي الأولى وأدرك الغرب الأوروبي إن المشكلة في مصر مش في الأردن المشكلة في دلتا النيل وإن الحملات يجب أن تنزل على دلتا النيل فلذا البابوية بدأت تفكر باستراتيجية جديدة وهيأت الظروف في الوقت ده وجود شخص على رأس هذه البابوية هو البابا إنوسنت الثالث بابا شاب صغير لا يؤمن بأفكار البابوات السابقين من أن البابا مجرد شخص يدعو للحملات الصليبية بالبركة ويعدهم بالغفران يوم القيامة فقط وإنما كان هذا الرجل يؤمن بأنه بابا وفي نفس الوقت من الممكن أن يصلح ملكا إنوسنت الثالث وجه الدعوة لقيادة حملة لتعويض فشل الحملة الصليبية الثالثة إنما هذه الحملة فشلت في الحصول على وسائل نقل The main army hired the Venetians in 1202 to ship them to the east. They couldn't afford to pay the Venetians the fee that they'd agreed. والدوج البندقية اللي حاكمها يعني انتهز الفرصة وراح مسومهم طب ايه رأيكم ما ننزل القسطنطينية بدال ما ننزل في الشرق وجع قلب وفلسطين ومصر وهذه الحملة كانت وجهتها مصر فجنحت طبعا مش الريح التي جنحتها المطامع الدنيوية جنحت بهذه الحملة نحو القسطنطينية They end up sacking Constantinople in 1204. This is a remarkable thing for a crusade to have done, to have sacked the greatest Christian city in the world. And it's something that provokes outrage across many parts of the West and, of course, in the Greek world too. And interestingly, one contemporary Greek writer says, look, when Saladin recovered Jerusalem, what did he do? He spared the Christians. And what have you done? You Christians, you've taken a Christian city and you've killed Christians. You should follow the example of Saladin. He was superior to you in the way that he behaved here. الغريب في هذا الموضوع ان البابوية التي تحرك هذا الفكر الصليبي او الحركة الصليبية نجدها تبارك موقف الصليبيين من الكنيسة الأرثوذكسية. فهذا يبين لنا ان الفكرة الدينية او الخلاف الديني بين الكنيستين جعل البابا إنوسنت ينظر للبيزنطيين كأعداء للملة المسيحية وساواة بينهم وبين المسلمين. Innocent III was a pope obsessed with crusading. He inherited the failure of the Third Crusade to recover Jerusalem and the Fourth Crusade that he launched had captured Constantinople, the great Christian city. He tried to inspire yet another expedition, what we know as the Fifth Crusade, and this was designed to go through Egypt and use the fertility of the Nile and the wealth of Cairo to have the resources to then recover Jerusalem. In 1218, the Crusaders finally found their way to the Nile Delta. The armies of the Fifth Crusade landed in Egypt and captured the port of Damietta. For 3 years, the Crusaders made no move to advance southwards towards Cairo. But when they finally did, their move would prove disastrous. هذه الحملة تعتبر من الحملات الفاشلة في التاريخ بسبب فيضان النيل وعدم دراية الصليبيين بكل ما يصيب مصر أثناء الفيضان
وصعوبة إن تتحرك الخيول على هذه الأرض المبتلة، كل ذلك أدى إلى فشل الحملة وعودتها دون أن تحقق شيء. لكن حلم الصليبيين يعني في امتلاك مصر ظل سراباً يراودهم ويجذبهم نحو مصر بين الحين والآخر. فلذلك عاود البابا وعودة البابوية الدعوة لأباطرة الغرب، لأنها لم تجد شخصيات تتحرك، فلم يكن أمامهم في الفترة دي غير الإمبراطور فريدريك الثاني. حاول البابا بضغط شديد جداً حتى يقوم بحملة صليبية، ولما امتنع فريدريك لمدة سنتين رمى به بالحرم الكنسي، وظل البابا يحضه على ذلك حتى نشبت الحرب بين جيش البابا وفريدريك الثاني لعدم قيامه بهذه الحرب الصليبية. فلم يكن يرغب في أن يكون هو الذي سيخرج على رأس حملة لضرب المسلمين، إنما جاءت له الظروف لتسهل له الأمر. الظروف جاءته من الشرق، حيث البيت الأيوبي، حيث أبناء السلطان العادل الأيوبي الثلاث الذين كانوا يتصدرون الموقف الآن. The three Ayyubid brothers were engaged in deep infighting. And one of them, Al-Kamil, ruler of Egypt, took an infamous decision. He decided to seek an alliance with the Holy Roman Emperor, Frederick II. فاتفق مع الكامل على أن يأتي إلى الشرق ويساعده، وفي المقابل يقدم له الكامل بيت المقدس. وهذه نقطة خطيرة للغاية، عكست أننا أمام فجوة أجيال أيوبية، فالمدينة المقدسة التي عادت بدماء الشهداء وبكفاح مضن من جانب المؤسس العظيم صلاح الدين الأيوبي الآن يعرضها الكامل في سوق النخاسة. يعني ملك محروم يتوجه لتنفيذ الهدف الأسمى للمشروع الصليبي الذي تقوده البابوي. إنما الأكثر غرابة إنه جايب أسطول ضئيل مع حوالي 300 فارس، وإنه ينزل القدس ولم ترك نقطة دم واحدة، ويتسلم المدينة دون قتال ببلاش. الأغرب من هذا إنه منع أذان الفجر في المسجد الأقصى إكراماً للإمبراطور أو للإمبرور زي ما بتسميه المصادر العربية، عشان ما يزعجش الراجل وهو نايم. إلى هذا الحد كان في نوع من التفريط. This sixth crusade, led by Frederick II, had managed to take Jerusalem. But 15 years later, in 1244, it was reconquered and thereafter would remain under Muslim rule for the next seven centuries. ظلت فكرة مصر عالقة في أذهان البابوية، لم تتغير الفكرة أن تكون مصر هي الهدف. سيتحرك بعد ذلك على بتنفيذ هذه الفكرة للبابوية كان الملك لويس التاسع ملك فرنسا. Louis IX, king of France, was seriously ill. He thinks he's going to die, so he says, if I survive, I will take the cross and I will go on crusade. وكان لويس التاسع ملك فرنسا الذي هيأ نفسه بخمسين ألف مقاتل لحرب صليبية يريد يسترجع بها القدس، ورأى أن القدس تابعة أصبحت للسلاطين الأيوبيين في مصر. فكرة الوصول إلى مصر تحققت بنفس الفكرة القديمة، وهي أن تتجه ناحية دمياط. ولم يستفد لويس التاسع من خطأ ما حدث في الحملة الصليبية الخامسة، ولم يستفد من فكرة جغرافية مصر، ولكن الحملة الصليبية السابعة تختلف عن الخامسة في أنها كانت
هناك فئة جديدة قد ظهرت، هؤلاء الذين عرفهم المؤرخون المسلمون باسم داوية الإسلام، أقصد بهم المماليك، تشبيهاً بفرقة الداوية فرسان المعبد المسيحيين والذين برعوا في القتال الصليبي. القوة العسكرية الأيوبية كانت تستعين بعناصر جديدة من العبيد الأبيض الذي كان يشترى من أواسط آسيا، فيربوا في مصر تربية دينية عسكرية. Retracing the path of the Fifth Crusade, Louis IX led the armies of the Seventh Crusade south from Damietta towards Cairo. But a trap had been laid by the mighty slave army in a spot called Al-Mansura, meaning the victorious. تركوا الصليبيين يدخلون المدينة في هدوء، واعتقد الصليبيين انه لا قوة عسكرية الآن تواجههم، فدخلوا المدينة ثم انقض عليهم المماليك فقتلوهم في شوارع وأزقة المنصورة، وأخذ قائد الحملة وهو الملك لويس التاسع أسيرا مكبلا بالسلاسل إلى دار ابن لقمان في المنصورة. The year 1250 not only marked the Ayyubid victory over the Seventh Crusade, but ironically, the end of the whole Ayyubid dynasty. Bolstered by their strength and number, the Mamluks, the slave warriors, rose up to overthrow Salah ed-Din's successors and take control of their master's state. صادف هذه القوة الجديدة الوليدة خطر أخطر من الصليبيين. هذا الخطر هو خطر المغول الذين نجحوا في اجتياح العالم، وأصبح العالم الإسلامي نصيبه هو الآخر أن هاجمها رأس هذه القوة آنذاك، وهو لاكو الذي جاء إلى بغداد في 1258 وقضى على الخلافة العباسية والخليفة المستعصم، وسقطت بغداد وسقطت خلافة المسلمين. هنا كان الاختبار الكبير الذي سيكون لهذه القوة الوليدة. After destroying Baghdad, Hulagu advanced westwards. 2 years later, and with the help of the Crusaders in the Levant, he captured Aleppo and Damascus. The only Muslim power remaining in the region was the Mamluks in Egypt. السلطان المملوكي سيف الدين قطز جمع رجاله من كل صوب وخرج إلى فلسطين وقابل الجيش المغولي. والتاريخ يحفظ لقطز عبارة خطيرة جدا لكي يحفز رجاله وإسلامه. تم هزيمة المغول في معركة عين جالوت سنة 1260، وتمكنوا من تحطيم أسطورة الجيش الذي لا يقهر في العصور الوسطى. كان المماليك يحتاجون إليه كثيراً هذا الانتصار، لأن المماليك كانوا في نظر المسلمين أنهم هول جلباء، وأنهم مطعون في نسبهم، وأن هؤلاء يعني اغتصبوا السلطة. إذن انتصار عين جالوت شكل دعامة أساسية
لشرعية الدولة المملوكية. هذه المعركة هي التي فتحت للمماليك أبواب التاريخ، لأن أعقب هذه الموقعة قتل قطز وتسلطن بيبرس، وسلطنة بيبرس نعتبرها هي ميلاد دولة المماليك. وبيبرس أدرك أن الاستمرار في مقاومة الصليبيين والتصدي لهم هو الذي يكسبه الشرعية الحقيقية في عيون الناس، ولهذا 17 سنة اللي حكمهم بيبرس كانوا 17 سنة من الجهاد المتواصل ضد الصليبيين. الاستراتيجية العسكرية الإسلامية كانت تقوم على الحروب تجاه المدن وأسوار المدن. الصليبيين لأنهم جاءوا من ممالك لاتينية، الذي يحكم يتحصن في قلعة والقوى العسكرية تقيم في هذه القلعة، نقلوا هذه الفكرة إلى الشرق، فبدأ الظاهر بيبرس يعد العدة في القضاء على كل القلاع العسكرية الموجودة على الطريق ما بين القاهرة وبين بلاد الشام. كل هذه المناطق ابتدى يسقطها، ثم بدأ يصعد إلى الشمال حيث أنطاكيا. The Principality of Antioch, the second Crusader entity in the East. For 170 years, this fortified city had successfully resisted the Muslim assaults. But now, in 1268, the armies of Sultan Baybars annexed the city. By the time Antioch falls to the Mamluks in the late 13th century, the Frankish states are pretty weak. Antioch itself is not the great principality, the great power that it had been during the 12th century. That really does spell the end for the Crusaders. The Crusaders were left with just a few tiny footholds, including Acre. And it was this city that would form the stage for the final scene of the Crusades. The year 1268. The Crusader Principality of Antioch has fallen to the Mamluk Sultan, Baybars. The Crusaders now found themselves in a critical situation, facing a Muslim power fully mobilized against them. Hugh III, the King of Jerusalem, now displaced in the port city of Acre, made contact with the Mamluks. الممالك الصليبية الباقية بدأت تخطب ود الظاهر بيبرس بحثاً عن حلول، لأن الرجل قد عقد العزم وانتهى إلى قرار بأنه يقضي على كل الممالك الصليبية الموجودة. فبدأ حاكم عكا يبعث إليه طالباً للمفاوضات وطالباً للصلح. يستجيب الظاهر بيبرس لهذه الفكرة ويبعث إليه المؤرخ الشهير ابن عبد الظاهر،
وكان قد أوصاه الظاهر بيبرس بأنه إذا رأيت منه تشدداً فتشدد فوق تشدده تشدداً. أراد الملك إن هو يثبت لابن عبد الظاهر وللمسلمين قوة الصليبيين، رغم أنها كانت قوة واهية ولم تكن قوة حقيقية. وقال له الملك ملك عكا: ألا ترى ما وراءك؟ فنظر ابن عبد الظاهر وراءه فوجد جيوش من الفرنجة تقف على أهبة استعداد للحرب، فقال له: لقد رأيت ما ورائي، ألا تعلم أن هذه الجيوش لا تمثل عشر ما هو موجود في سجون المماليك في مصر من الفرنجة؟ فيبدأ الملك في الاستجابة إلى التفاوض بدون تشدد وبدون تشنج، ويعلم أن هذا الرجل الجالس أمامه إنما هو ممثل لشخصية وحاكم قوي يثق في قدراته العسكرية ويثق في قوته الدبلوماسية. During his 17-year rule, Baybars had captured all the Crusaders' inland fortresses. His military successes were reminiscent of the late great Sultan Salah Ed-Din. شخصية صلاح الدين وبيبرس تتلاقيان كونهما من غير العرب. بيبرس مملوكي وصلاح الدين كردي. هذا قاد المسلمين لإسقاط مملكة بيت المقدس الصليبية، وهذا قادهم لإسقاط إمارة أنطاكيا الصليبية. السلطان زار بيبرس لم يمتد به العمر، وخلفه رجل عظيم آخر من سلاطين المماليك هو السلطان المنصور قلاوون اللي احنا في رحاب المسجد بتاعه دلوقتي. جاء قلاوون ليستكمل المسيرة، لنرى أن طرابلس هي الهدف الآن للمنصور قلاوون. واستنفر القوى الإسلامية الموجودة في بلاد الشام، واستطاع بالفعل أن يسقط المدينة وأن يقضي مثل ما فعل سلفه تماماً على كل مقاومة في داخلها. يعني إذا قلنا أن بيبرس نجح أن هو يضرب 50% من الوجود الصليبي، فإن قلاوون نجح في أن يضرب 40% مما تبقى من الوجود الصليبي. نلاحظ حاجة واحدة، ماذا فعلت أوروبا في خضم كل هذه الضربات؟ لم تقدم جندياً واحداً. لأنه في الوقت اللي احنا بنتكلم فيه ده أواخر القرن 13 ابتدت الدول السيادية تبان في أوروبا، وابتدت المشكلات الخاصة بهذه الدول تستغرقهم. وفي نفس الوقت بدأت هناك حركة البعد قليلاً فقليلاً عن سيطرة الكنيسة على الدولة في أوروبا. فمن هنا ده اللي طمن المماليك على أن ليس هناك من قوات أوروبية سوف تأتي، وده أيضاً اللي أضعف الصليبيين وبدأوا هم يهجرون الأرض نفسهم، لأن علموا أن أوروبا أصبحت مشغولة بحالها ولن تقدم مساعدات للصليبيين الموجودين في بلاد الشام. أيقن المنصور قلاوون أنه لا يمكن قبول أي تواجد صليبي في المشرق الإسلامي، ولذلك بدأ يعد العدة ويحشد الحشود ويخطط للقضاء على آخر معاقل الصليبيين وهو عكا. قلاوون assembled the army and set out from his capital, Cairo. But as soon as he reached the outskirts of the city, he fell ill. المنصور قلاوون يستدعي مماليكه ويستدعي ابنه الأشرف خليل، ويجعل مماليكه يقسمون على كتاب الله أن يطيعوا مولاهم وسلطانهم خليل الذي تلقب بالأشرف. وفي نفس الوقت يأتي بابنه خليل ويجعله يقسم على كتاب الله بأنه
لا يترك أثراً لموضع قدم للصليبيين في المشرق الإسلامي، فأقسم الأشرف خليل على ذلك. تجمعت القوى الشامية والمصرية حول أسوار عكا، وفي نفس الوقت كان الأسطول المصري يهاجم شواطئ عكا ويحرس هذه الشواطئ من أن تأتي إليها إمدادات من أوروبا. معركة الحياة أو الموت النهائية، آخر معقل للصليبيين. بالنسبة للمسلمين قوة، استماتة، قيادة من قبل الأشرف خليل. الجميع يتمنى اليوم الذي ينتهي فيه آخر جندي صليبي من أراضي الإسلام. لقد قاتل الصليبيون بضراوة، لا أقول بطولة، اللص لا نصفه بأنه بطل. قاتلوا بشراسة لأنهم لا يصدقوا أن لحظة الرحيل أتت. With the fall of Acre, this unique chapter of history came to an end. After almost two centuries of bloodshed, but a word had been coined that would enter both history and popular discourse: crusade. هذا المصطلح لم ينشأ قبل نهاية القرن الثاني عشر، يعني 100 سنة اسمها حروب الرب، اسمها ميليشيا الرب، اسمها الحج. كل الحوليات الأوروبية اللي اتكلمت عنها لم تستخدم كلمة صليبي. ابتدت كلمة صليبي تبان في أواخر القرن الـ12 لما ظهر مصطلح يعني بين الألمان معناه الموسوم بالصليب، واتعملت منها فيما بعد كروسيدرز وكروازاد إلى آخره. أما المسلمين فقد أطلقوا على هذا الأمر تعبير حركة الإفرنج، على اعتبار أن الإفرنج الذين كانوا يسكنون فرنسا هم الذين بدأت منهم الحروب الصليبية. كل المؤرخين المسلمين بلا استثناء لم يستخدموا اللفظ صليبي، لأنه هم أدركوا أن هذه ليست حرباً مسيحية، وأن هذه ليست حرباً دينية، على الرغم من استخدام راية الصليب ليها فسموها الإفرنج. ولأنه في عدد كبير من المسيحيين الشرقيين عايشين في المنطقة، فهم أدركوا أن دول ضحايا لهذه الحرب زيهم زي بقية المسلمين. However, behind the brutal fighting was a unique opportunity as Western Europeans came to know their opponents away from the sites of sieges and battles. الحروب الصليبية أنا بنعتبرها معبر من معابر الحضارة الإسلامية للغرب الأوروبي، لأن الصليبيين استوطنوا، ومنهم من استوطن لفترة ورجع، ولكن هناك تأثير كبير جداً في الجانب الحضاري على أوروبا في كل المجالات بسبب هذا الاتصال الحضاري بالعالم الإسلامي. The
Les croisés ont appris beaucoup de la civilisation arabe. Ils ont récupéré un certain nombre de textes grecs traduits en arabe avec leurs commentaires. On sait désormais qu'il y avait une école de traduction de textes de l'arabe en latin qui existait en Terre Sainte. أوروبا استفادت أولا في مجال التكتيكات العسكرية ومجال التسليح اتعلمت كتير جدا من الأساليب التسليحية المتفوقة اللي استخدمها المسلمين في هذا القتال. الزراعة التي تعلموها في الشرق نقلوها إلى الغرب. هناك كثير من المحاصيل لا تعرفها أوروبا مطلقا. هذه المحاصيل تعلموها في الشرق. مثلاً في لبنان وفلسطين والساحل السوري كانت مزدهرة زراعة قصب السكر. الفرنج لما دخلوا إلى الشرق لم يعرفون السكر، كانوا يحلون بالعسل، فنقلوا زراعة السكر إلى سواحل المتوسط. يعني النقطة الأهم أن الصليبيين وجدوا أطباء وصيادلة، وسمعوا عن ابن سينا وعن الفارابي والخوارزمي وابن الهيثم، فرجعوا إلى أوروبا وبدأوا يستحضرون العقاقير ويداوون المرضى بالتركيبات والأعشاب والأدوية الطبية بدلاً من القضاء على المرضى. لو نظرت للصناعة، الصناعة في أوروبا قامت على أسس بعد ذلك على الأسس التي تعلمتها في الشرق. الصليبيين عندما خرجوا من البلاد حملوا معهم الصناع هؤلاء وسكنوهم في مناطق في إيطاليا وفي منطقة اسمها مورانو بالتحديد، ولذلك بقى الإنتاج كله يخرج على إنه من مورانو، وبقينا نعرف إن المورانو الأشياء اللي هي جيدة الصنع دي كلها مستوردة من الشرق وتعلموها من الشرق. What they left in the Middle East is debatable. They obviously left a number of large castles and structures, which in their turn influenced local architecture. Culturally, I believe that the Muslims had a far greater effect on Europe than Europe had on the Middle East. من الأهم من هذا وذاك إن هم أدركوا أن الدعاية التي اخترعوها ضد المسلمين لن تنفعهم في التعرف على هذا العدو، فبدأوا ما يسمى الاستشراق. بدأوا في ترجمة القرآن الكريم عشان يعرفوا ده بيقول إيه للناس دول، وبدأوا في ترجمة أمهات الكتب ونقل العلوم عنهم ونقل فلسفة أرسطو عن طريق ابن رشد مثلاً الشارح الأعظم لهذه الفلسفة إلى آخره. هي كانت بداية لنهضة أوروبا، إنما كانت أيضاً بداية لطريق طويل من التدهور والاستحلال بالنسبة للحضارة العربية الإسلامية. الحروب الصليبية استمرت في دورها الفعال 200 سنة. العملية دي استنفذت المسرح الذي وقع عليه العدوان اللي هو احنا. استنفذته اقتصاديا، استنفذته فكريا، استنفذته عسكريا. لما خرجوا الصليبيين لم يكف المفكرون والسياسيون والعساكر الاوروبيون في وضع خطط لتوجيه حمله صليبيه في الارض العربيه. Five centuries after the fall of Acre, the last Crusader foothold in the Muslim East, the French general, Napoleon Bonaparte, and his army, Doriant, landed in Egypt, now a province of the Ottoman Empire. After capturing Cairo, he moved his army to the Levant. In an irony of history,
Napoleon's dreams of establishing a French empire in the east were to be destroyed before the fortified walls of Acre. But despite the failure of the Napoleonic campaign, it would turn out to be the opening scene of a second wave of European occupation. نظر كثيرا بعين الرضا الى الحمله الفرنسيه ايام نابليون على انها امتداد للحروب الصليبيه. الاحتلال الفرنسي للجزائر لقي تشجيعا وانبهارا من الجمعيه الوطنيه الفرنسيه باعتباره مشروع صليبي. By the eve of World War I, in 1914, most of the Muslim lands on the shores of the Mediterranean were under the occupation of European powers. In December 1917, during the British war effort against the Ottoman Empire, General Edmund Allenby entered Jerusalem after the city surrendered to his forces. The film that recorded the fall of the Holy City was marked by the use of an old term echoing down through the centuries. 30 years after this scene, and under the auspices of Western powers, a new entity was declared in the region, the State of Israel. المشروع الصهيوني الذي تبناه غرب أوروبا هو في حقيقة الأمر امتداد للفكرة الصليبية وقايم على المبدئين بتوعها الشعب المختار والأرض الموعودة. The Crusades ended more than 7 centuries ago, but the impact of this chapter of history lives on, very much alive in the modern world. الحروب الصليبية مشروع كانت بتقوده الكنيسة المؤسسة القائدة في غرب أوروبا وفشل. التناول معاه باصطلاح تعويضي نفسي حوله من مسألة سلبية لقتل الآخر إلى مسألة إيجابية لدرجة إنه لو في حملة لمساعدة المرضى النهاردة يقولوا يعني هنعمل كروسيد لمساعدة مرضى السرطان مثلا. حصل نوع من تغيير المفهوم الذي تحمله الحروب الصليبية من حرب ضد الآخر إلى إنها حملة ضد الأشرار. This crusade, this war on terrorism, is going to take a while. And the American people must be patient. I'm going to be patient. Ça, ça m'a scandalisé beaucoup plus. C'est un anachronisme. Et puis aussi, cette utilisation d'un symbole religieux dans notre monde occidental, qui est un monde laïque, où on sépare très bien, selon le principe du Christ, des évangiles, le temporel de spirituel, à César ce qui est à César, à Dieu ce qui est à Dieu, et bien que cet homme revienne à une vision médiévale où la religion peut être érigée comme une arme de guerre, c'est une aberration. لا يزال هناك نوع من التبجيل لعملية الحروب الصليبية. ما يفهمه المؤرخون والباحثون في غرب أوروبا حاجة، وما هو مستقر في الوجدان الأوروبي حاجة تانية خالص. لو أنت تشوف نتاج الحروب الصليبية في الفن والأدب والفنون التشكيلية والمسرح وكده في القرن 19 والقرن 20 ولغاية دلوقتي، هتلاقي إنه حولوها إلى مسألة مهمة جدا في تماثيل ولوحات. ده في متحف الحروب الصليبية في فرنسا، في شهادات إن جده الأعلى ده كان من ضمن الحروب الصليبية عشان يكتسب مكانة.
هذا الكلام الدعائي الذي تعكسه الأفلام السينمائية وأقلام الصحف في وسائل الإعلام المرئية والمسموعة والمكتوبة، وكذلك حتى وصل الأمر إلى بعض الألعاب الإلكترونية واللي هي موضوعها الحروب الصليبية. الخلاصة التاريخية أنها حركة استعمارية إمبريالية استغلت الدين واستغلت اسم الصليب واتخذوه علماً على لباسهم وعلى خيولهم وسميت حروب صليبية. For hundreds of years, the struggle has continued in the very same lands. With Jerusalem at its heart. As though this land, regardless of its holiness, seems destined to live in eternal conflict between its inhabitants and invaders, fighting behind the flag of religion and marching under the banner of a crusade.